آمنہ دا فرزند ہے، بی بی آمنہ دا فرزند ہے، جینکوں عزت پاک جینکوں عزت پاک رسول ݙیوے، لڳ ویندن 14 چندے۔ کائنات دی ہر بلندی توں نعلین رسول بلند اے۔ صدقے۔ جیو بھائی، زندگیاں دراز ہوون۔ بس قصیدہ پڑھیے، نعت پڑھیے، ہے نا اجازت جی؟ جلدی جلدی پڑھ لئیے پھر، ہیں؟ اللہ امام زمانہ رنگ لاوے۔ چلو، کوئی نہیں، آ جاؤ کہ تھوڑے۔ اچھا، محرم وچ ایسا ہوندے کہ ساݙے نال دے گھر والے وی آندے نے۔ بھاجی ہݨ تہاݙے سامݨے۔ اللہ امام حسین رنگ لاوے۔ وہ بس مصطفیٰ ہے، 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 وہ بس مصطفیٰ۔ جتھے لفظ بس آ جائے، اس توں اڳے ڳل ہی کوئی نہیں۔ ٻولو نا، صدقے ہو جاواں، بزرگ تائید فرماون، سلامت رہو جی۔ جیو۔ وہ بس جیو خرم صاحب۔ مصطفیٰ ہے، وہ بس مصطفیٰ ہے۔ خدا جس کے آنے، خدا جس کے آنے سے ظاہر ہوا ہے، وہ بس مصطفیٰ ہے۔ کیا بات ہے، عین علی والے، عین علی والے۔ ہتھ بلند کر کے نعرہ۔ زندگیاں ہوون، سلامت رہو جی۔ امام حسین دی اماں رنگ لاوے۔ میری پاک شہزادی تہانوں کسے غیر دا محتاج نہ کرے۔ بھائی جان، یاور بھائی، اگر تسی آ جاؤ تو یقین کرو سارے مسئلے چھوڑ دیو، مالکاں دی مرضی میں۔ اللہ امام زمانہ رنگ لاݨ، میرے بادشاہ تہانوں کسے غیر دا محتاج نہ کرن۔ کون محمد؟ کس نوں محمد آہدے؟ نیاز مولا نہایت چاہنا۔ جو تخلیق میں سب سے پہلے ہوا ہے، جو تخلیق۔ ہائے، ہائے، ہائے۔ اے معیار ہے تہاݙا بھائی، اے معیار ہے تہاݙا، کیا بات ہے تہاݙے معیار سماعت دی۔ ہتھ اچے، حیدر۔ زندگیاں ہوون جی، سلامت رہو جی، مل کے نعرہ حیدری۔ زندہ ہو، سلامت رہو۔ یہ تخلیق میں سب سے پہلے ہوا ہے، جو تخلیق میں سب سے پہلے ہوا ہے، جو آدم کو بنتے ابھی تک ہائے، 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 ہائے۔ قرآن دی قسم، مُل پا چھڈیا ہے، صدقے۔ زندگیاں ہوون جی، سلامت رہو جی۔ ماں حسین دی رنگ لاوے، میری آقا زادی، تہاݙی نیاز قبول منظور فرمان، یقیناً قبول ہے۔ اے قبول ہوندی ہے تے ممبر تک آندی ہے۔ اللہ امام زمانہ رنگ لاوے جی، ماں حسین دی رنگ لاوے۔ جو تخلیق میں سب سے پہلے ہوا ہے جو آدم کا بیت ابھی تک رہا ہے، جو لوح و قلم سے بھی پہلے بنا ہے، وہ بس مصطفیٰ ہے۔ صدقے حیدری۔ اللہ حسین رنگ لاوے جی۔ زندگی دراز ہووین۔ میں بسم اللہ کراں، اے وݙی بات ہے بھائی، ذاکراں کولوں انعام لیݨا وݙی ڳل ہے۔ میں صدقے ہو جاواں، میرے بادشاہ تہانوں کسے غیر دا محتاج نہ کرن۔ کوئی توضیح نہیں، کوئی تشریح نہیں۔ اے شعر تہاݙا عقیدہ ویکھ کے پڑھݨ لڳا۔ اللہ امام زمانہ رنگ لان، میرے بادشاہ تہانوں کسے غیر دا محتاج نہ کرین۔ نصیری علی کو خدا مانتا ہے، نصیری علی کو خدا مانتا ہے، حقیقت وہ لیکن سبھی جانتا ہے۔ علی نے جسے اپنا مولا کہا ہے، وہ بس مصطفیٰ ہے۔ صدقے، صدقے، صدقے بھائی جان۔ میں بسم اللہ کراں۔ اللہ امام زمانہ رنگ لاوین، میرے بادشاہ تہانوں کسے غیر دا محتاج نہ کرین۔ اے شعر جیڑھا میں جس واسطے نعت پاک شروع کیتی۔ جیڑھے آہدن محمد ساݙے جیہا، نعوذ باللہ، معاذ اللہ، معاذ اللہ، جیڑھے آہدن محمد ساݙے جیہا، ساݙے وانگوں ٻہندا ہئی، ساݙے وانگوں رہندا ہئی، ساݙے وانگوں ٹردا ہئی، ساݙے وانگوں نماز پڑھدا ہئی۔ میں انہاں بے غیرتاں دی اکھ اچ اکھ پا کے ڳل آکھ رہیا، توں اپݨا آپ ویکھ تے محمد کون ہے ویکھݨا میرے پاسے۔ نجاست تو اپنی چھپا نہ سکے گا، نجاست تو اپنی اڳلی ڳل تے توجہ۔ چھپا نہ سکے گا، تو مسجد میں جوتا بھی لا نہ سکے گا۔ یار، تہاݙی سمجھ توں قربان، تہاݙی سمجھ توں قربان بھائی۔ ہائے، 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 ہائے۔ میں صدقے ہو جاواں جی۔ زندگیاں دراز ہوون جی۔ امام حسین دی اماں رنگ لاوے۔ کیا بات ہے تہاݙے میرے سماعت دی۔ نجاست تو اپنی چھپا نہ سکے گا، تو مسجد میں جوتا بھی لا نہ سکے گا، پہن کے جو نعلین رب سے ملا ہے وہ بس مصطفیٰ۔ کیا بات ہے، کیا بات ہے، صدقے حیدری۔ ایتھے آ کے پتہ لڳدا ہے، علی والے بھاویں تھوڑے ہون، ہوندے علی والے نے۔ اے پیور علی والے ٻیٹھے نے بھائی، ولایت والے علی ٻیٹھے۔ اللہ امام حسین رنگ لاوے، میرے بادشاہ تہانوں کسے غیر دا محتاج نہ کرے۔ میں عادت سمجھ لو، میری عبادت سمجھ لو، میں جتھے بھی عشرہ پڑھاں، پہلے سرکار توں شروع کردا، کیونکہ پہلے سرکار ہن، باقی بعد وچ ہن۔ انج دی ڳل ہے نا، ہر بندے دا اپݨا عقیدہ ہے، ہر بندے دا اپݨا ایمان ہے۔ انہاں ہستیاں دا ذکر میں لازمی سمجھدا، کیونکہ وقت مل جاندا ہے کہ انہاں ہستیاں دا ذکر کیتا جائے، پھر عبادت بھی ڈبل ٹرپل ہو جاندی ہے۔ ٹھیک ہے نا؟ مولا تہاݙی خیر فرمان۔ اے قصیدہ جناب خدیجہ صلوات اللہ علیہا۔ صدقے۔ ہر ابتدا کو آخرش انجام دے دیا۔ ہائے ہائے ہائے۔ ہر ابتدا کو آخرش انجام دے دیا، اک مستند خدائی کا پیغام دے دیا، اک مستند خدائی کا پیغام دے دیا۔ جب طے ہوا خدیجہ سے رشتہ رسول کا۔ بچے بیٹھ جاؤ، بارش وچ کتھے جاوݨے؟ صدقے ہو جاواں، اللہ امام زمانہ رنگ لا۔ ہر ابتدا کو آخرش انجام دے دیا، اک مستند خدائی کا پیغام دے دیا۔ جب طے ہوا خدیجہ سے رشتہ رسول کا، احمد نے منہ دکھائی میں اسلام دے دیا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ بھائی، منہ وکھائی شوہر دی ہوندی ہے۔ ہاں جی، صدقے ہو جاواں۔ احمد نے منہ دکھائی میں اسلام دے دیا۔ زندگیاں دراز ہوون۔ پڑھی جی قصیدہ۔ اللہ دی قسم، توضیح the time ہی نہیں، کیونکہ بارش لاہندی پئی ہے۔ تے چلو، میں جلدی دی۔ مولا تہاݙے خیر فرمان۔ میں بسم اللہ کراں جی۔ مالک امام زمانہ رنگ لاݨ، انشاءاللہ مسلسل 10 دیہاڑے جناب دی نوکری ہے۔ مالک تہاݙے رزق، عزت، بخت، جان، مال، وقار اچ بلندی عطا فرماوے۔ اور اللہ اس بارش نوں اوتھے لے جاوے جتھے زیادہ ضرورت ہے۔ پاکستان دے عزاداراں نوں مالک محفوظ رکھے۔ ٹھیک ہے جی۔ اور اس آفت توں مالک ہر عزادار نوں، ہر مومن نوں محفوظ رکھے۔ مالک امام حسین تہانوں سلامت رکھن۔ جناب خدیجہ دا قصیدہ پاک۔ ملکۂ عرب کے در پہ اسلام سنورنے آئے، ملکۂ عرب کے در پہ اسلام سنورنے آئے، ملکۂ عرب کے در پہ۔ سلامت رہو۔ اسلام سنورنے امام حسین دی اماں رنگ لاوے۔ ملکۂ عرب کے در پہ۔ او بندہ مجلس اچ آئے نہیں جیڑھا انج کر کے بیٹھا ہے۔ ملکۂ عرب کے در پہ اسلام سنورنے آئے، ملکۂ عرب کے ہتھ خیرات اوہی لیندے جیڑھا ایتھے تک آندا ہے بھائی۔ ملکۂ عرب کے در پہ اسلام سنورنے آئے، ملکۂ عرب کے در پہ اسلام سنورنے آئے، ملکۂ عرب کے در پہ اسلام سنورنے آئے۔ کہتے ہیں غنی جو خود کو اس در پہ مانگنے آئے، کہتے ہیں غنی جو خود کو اس بدبخت او بندہ جیڑھا ہݨ بھی نہیں بول سکیا۔ کہتے ہیں غنی جو خود کو اس در پہ مانگنے آئے، کہتے ہیں غنی جو خود کو اس در پہ مانگنے آئے۔ رگوں میں جو سخاوت کرتا ہے، خدیجہ کی گود وہ پلتا ہے۔ کیا بات ہے بھائی، اے ہی عزادار، صدقے حیدری۔ سلامت رہو جی۔ ماں حسین دی رنگ لاوے۔ میری آقا زادی تہانوں کسے غیر دا محتاج نہ کرے۔ بڑا سوہݨا پئے سݨدے ہو۔ جناب خدیجہ صلوات اللہ علیہا دے پاک خزانے چ اتنی دولت ہئی، اتنی دولت ہئی جو اٹھ کھلوتا نظر نہ آندا۔ ہائے ہائے ہائے۔ فرمایا، یا ایھا الناس، اے لوگو، جنہاں میرے توں قرضے لین میں معاف کر ݙیاں، ہور چاہیدن لے لو، مگر اس دے عوض کیا کرو، میرے سردار محمد دا کلمہ پڑھ لو۔ ہائے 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 ہائے۔ میرے سردار محمد دا کلمہ پڑھ لو۔ نیاز مولا کیا ہے عزت جناب خدیجہ، ویکھنا میرے پاسے۔ آغوش خدیجہ میں تطہیر پلا کرتی ہے، آغوش خدیجہ میں تطہیر پلا کرتی ہے، عمران پڑھے جو نکاح تو کوثر ہی ملا کرتی ہے۔ عمران۔ کیا بات ہے، صافہ کتھی؟ زندگی ہوون جی، سلامت رہو جی، امام حسین دی رنگ لاوے۔ آغوشِ خدیجہ میں تطہیر پلا کرتے ہیں، آغوشِ خدیجہ میں تطہیر پلا کرتے ہیں، عمران پڑھے جن کا تو کوثر ہی ملا کرتے ہیں، عمران پڑھے جن کا تو کوثر ہی ملا کرتے ہیں۔ توحید کے پردے کی بھی خاتون بنی جو ماں ہے۔ توحید کے پردے کیڑھا بندہ جیڑھا نہیں ٻول سڳدا؟ خاتون بنی جو ماں ہے، توحید کے پردے کی بھی خاتون بنی جو ماں ہے۔ زہرا کو ملی جو چادر، آنچل وہ خدیجہ کا ہے۔ زہرا کو ملی جو چادر، آنچل وہ خدیجہ کا ہے۔ زہرا کو ملی جو چادر، آنچل وہ خدیجہ کا ہے۔ درود اس پہ خود خدا پڑھتا ہے، خدا ہو کے شکریہ کہتا ہے۔ ہائے، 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 ہائے۔ اے عقیدہ ٻولدا پیا ہے، اے عقیدہ ہے۔ سارے ٻولو حیدری، ہتھ اچے، حیدر۔ جیو۔ سلامت رہو جی، جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں جی۔ زندگی دراز ہووین، امام حسین دی رنگ لاوے۔ میرے آقا زادی تہانوں کسے غیر دا محتاج نہ کرے۔ بھئی جیڑھے سوہݨے انداز نال تسی سݨدے پئے ہو، جیڑھے پیارے انداز نال تسی سݨدے پئے ہو، شعر دی وضاحت کراں، تہاݙے اذہان دی توہین ہے۔ جس معیار تے تسی سݨدے پئے ہو جی، اللہ دی قسم ہے، ہور کوئی ٻولے تے بھاویں نہ ٻولے، جیڑھا ٹکر جناب خدیجہ دے دسترخوان توں وصول کردے۔ ڳل اس بندے دے نال ہے، نیاز مولا نہایت جچانا۔ چکی سحرا کے ہاتھوں جو صبح شام چلی ہے، چکی سحرا کے ہاتھوں جو صبح شام چلی ہے، چکی زہرا کے ہاتھوں جو صبح شام چلی ہے، چکی زہرا کے ہاتھوں جو صبح شام چلی، ان لمحوں کے صدقے میں یہ ساری خدائی پلی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ زندگی ہووین جی، سلامت رہو جی۔ امام حسین دی رنگ لاوے۔ چکی زہرا کے ہاتھوں جو صبح شام چلی ہے، چکی زہرا کے ہاتھوں جو صبح شام چلی ہے، ان لمحوں کے صدقے میں یہ ساری خدائی پلی ہے، ان لمحوں کے صدقے میں یہ ساری خدائی پلی ہے۔ زہرا کے ہاتھ کی روٹی نے عرش خدا کا چلایا۔ زہرا کے ہاتھ کی روٹی نے عرش خدا کا چلایا۔ زہرا کے ہاتھ کی روٹی نے عرش خدا کا چلایا۔ زہرا کو خدیجہ نے ہی یہ فن واللہ سکھلایا۔ زہرا کو خدیجہ نے ہی صدقے، تہاݙی معرفت توں سلام ہے۔ تہاݙی معرفت توں سلام ہے جی۔ یہ فن واللہ سکھلایا۔ غذا جو بھی جس جگہ کھاتا ہے، خدیجہ کے در سے ہی پاتا ہے۔ صدقے۔ سلامت رہو جی۔ اللہ امام زمانہ رنگ لاوے۔ میرے بادشاہ تہانوں کسے غیر دا محتاج نہ کرن، سوائے غم شبیر دے کوئی غم نہ ݙیکھو۔ بس تھوڑی دیر ویکھو میرے پاسے۔ تاریخ کہہ رہی ہے، محرم کے چاند میں، صدقے بھائی، معرفت والے لوگ بیٹھے ہو۔ تاریخ کہہ رہی ہے، محرم کے چاند میں سیدانیوں کے بخت اچانک الٹ گئے اور اتنی غریب ہو گئی زہرا کی لاڈلی زینب کے اک لباس میں کئی سال کٹ گئے۔ بڑی روحانیت والی مجلس ہے۔ صدقے ہو جاواں بھئی۔ تاریخ کہہ رہی ہے، محرم کے چاند میں سیدانیوں کے بخت اچانک الٹ گئے اور اتنی غریب ہو گئی زہرا کی لاڈلی، زینب کے اک لباس میں کئی سال کٹ گئے۔ میں صدقے ہو جاواں، دنیا دے کسے غم وچ نہ رووو۔ تہاݙی محبت ویکھ کے میں ویݨ پیا پڑھداں۔ اکھ ڄاݨے، لاہور دی ملکہ ڄاݨے۔ جس نوں تیاری تے رووݨ نہیں آندا، او شالا علی اکبر دی برچھی کوں نہ رووے۔ جس نوں تیاری تے رووݨ نہیں آندا، او علی اصغر دے تیر کوں نہ رووے۔ کوئی سوکھیاں نکلیاں علی دیاں دھیاں۔ کائنات غرق ہو ونڄے ہا، علی دی دھیاں دا قدم گھر چوں ٻاہر نہ آوے ہا۔ میں صدقے ہو جاواں۔ گھر ٻہہ کے اماں دے، گھر ٻہہ کے اماں دے، او دار دے وچ وا کیتا مشورہ بھیݨ بھرا اے۔ ساݙا دین تے کتنا خرچ آسی وو، ذرا لکھ ݙے چن زہرا۔ صدقے بھائی، صدقے، صدقے، دنیا دے کسے غم وچ نہ رووو۔ ساݙا دین تے کتنا خرچ آسی وو، ذرا لکھ ݙے چن زہرا۔ آہدا پیا ہتھ کانب ڳئے جس دم، او لکھݨ لڳا شاہ بھیݨ دی پاک رضا اے۔ بی بی ہتھ ٻنھ کے آہدی اے، میݙی لکھ پیشی دربار دے وچ، جیویں بچدا ای دین، دین بچا۔ صدقے، صدقے۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ میں صدقے ہو جاواں، مقصد تاں رووݨ دے نال۔ جی میں الگ الگ دفعہ آکھاں، کوئی ابھال نہیں، گھر ٻہہ کے اماں دے دور دے وچ او کیتا مشورہ بھیݨ بھرا اے، ساݙا دین تے کتنا خرچ آسی وو، ذرا لکھ ݙے۔ چن زہرا۔ یا زہرا، دنیا دے کسے غم وچ نہ روویں چاچا۔ او ہتھ کانب ڳئے جس دم، وو لکھݨ لڳا شاہ بھیݨ دی پاک رضا اے۔ بی بی آہدن، میݙی لکھ پیشی دربار دے وچ، جیویں بچدا ای دین بچا۔ جی، جی، جی۔ کوئی ابھال نہیں۔ لکھ لکھ دفعہ آکھاں، ہو سکدا ہے میرے دوبارہ پڑھݨ دے نال کہیں دی اکھیں اچ ہنجو آ جاوے، عبادت مکمل ہو جاوے۔ گھر ٻہہ کے اماں دے دور دے وچ او کیتا مشورہ بھیݨ بھرا اے، ساݙا دین تے کتنا خرچ آسی، ذرا لکھ ݙے چن زہرا۔ او ہتھ کانب ڳئے جس دم لکھݨ لڳا، او شاہ بھیݨ دی پاک رضا اے۔ بی بی آہدن، میݙی لکھ پیشی دربار دے وچ، جیویں بچدا ای دنیا دا کوئی غم نہ ویکھیں یار۔ خط ولید توں پہلاں تہاݙا میرا امام نماز پڑھے ہا، نماز پڑھ کے رووے ہا۔ قرآن پڑھیا، قرآن پڑھ کے رویا، اذان سݨیا، اذان سݨ کے رویا۔ خصوصاً اپݨی تہجد گزار بھیݨ تاں قرآن سݨ کے رڄ رووے نا، کہیں ویلے ہکل مار کے آکھݨا، عالیہ، گھر اچ قرآن پڑھݨا سوکھے، درباراں اچ نروار ݙیوݨے اوکھے نی۔ آیو میں صدقے۔ درباراں اچ نروار ݙیوݨے اوکھے نی۔ ہک ݙیہاڑ بی بی ݙیکھ کے آہدن، حسین، میں کجھ ݙینہاں توں ݙیہدی ہاں، توں نماز پڑھدے روندا ہیں، قرآن پڑھدے روندا ہیں، اذان سݨدے روندا ہیں۔ میکوں ݙسا، کیڑھی مجبوری بݨ ڳئی ہے؟ سرکار شبیر بھیݨ دی پیشانی چم کے فرمیندن، اماں دی ڄائی، ساݙے نانے دا دین بیمار ہو ڳیا ہے، میں معالج شریعت ہاں، نانے دے دین دا علاج کرݨا چاہندا ہاں، مگر مجبوری ہے، خرچہ ڈھیر ہے۔ بی بی ہکل مار کے آہدی، حسین، خرچ جتنا بھی ہووے، میں وعدہ پئی کردی ہاں، میں وعدہ پئی کردی ہاں، ادھ توں ݙیویں، ادھ میں ݙیساں۔ صدقے، صدقے۔ توں دین دی خاطر اکبر ݙیویں، میں عون تے محمد ݙیساں۔ توں دین دی خاطر اکبر ݙیویں، میں عون تے محمد ݙیساں۔ بھیݨ دی تجویز پسند آئی ہے۔ سرکار شبیر ہکل مار کے آہدن، بھیݨ، نانے دا دین زخمی۔ ہائے میں صدقے ہو جاواں، انہاں جملیاں تے غور کرائے۔ نانے دا دین زخمی ہے۔ پاک شبیر دی پاک بھیݨ ہکل مار کے آہدی، حسین، اگر نانے دا دین زخمی ہے، مرہم دا انتظام تیں کرݨا ہے، پٹیاں دے کاݨ چادر میں ݙیساں۔ ہائے او میں صدقے، دنیا دے کسے غم اچ نہ روویں یار۔ پٹیاں دے کاݨ چادر میں ݙیساں۔ اس ویلے آقا شبیر، عالیہ حسین جیڑھے ویلے درمیان ڳل ہوئی ہے، ممبر دی عزت دی قسم ہے، تائیں تاں آہدا پیاں، گھر ٻہہ کے امان دے دور دے وچ، او کیتا لیکھا بھیݨ بھرائیں، ساݙا دین تے کتنا خرچ آسی، سارا لکھ ݙے۔ صدقے۔ پاک شبیر دی پاک بھیݨ ہکل مار کے آہدی، حسین، میں حاضر ہاں، ادھ میں ݙیساں، ادھ توں ݙیویں۔ فرمایا، پاک بھیݨ، ٻہہ جا میرے ٻچے۔ پاک بھیݨ ہکل مار کے آہدی، حسین، ادھ توں ݙیویں، ادھ میں ݙیساں۔ ممبر دی عزت دی قسم ہے، سرکار شبیر دی اکھیں نہیں کئی ساوݨ دے بدل آئن۔ ہکل مار کے آہدن، پاک بھیݨ، نانے دے دین دی خاطر درباراں اچ ونڄݨا پوسی، بازاراں اچ ونڄݨا پوسی، تیکوں تاں گھر اچ ٹرݨ دا ٹھا نہیں آندا۔ میری آقا زادی ہکل مار کے آہدن، درباراں دی کوئی فکر نہ کر، تے عصمت دا پاک نگینہ، ہک خطبے نال میں بوڑ ݙیساں، اتے ظلم دا ویر او میݙی قید یزید دی مات ہوسی، مر ویسی آپ کمینہ، جݙاں مشن مکمل کر گھنساں تاں ویکھساں ویر۔ میں اتنی دیر مدینے نہ آساں جتنی دیر تینوں منوا نہ گھناں۔ آؤ دعا فرماؤ۔